बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, अस्सलाम वालेकुम प्यारे दोस्तों, मैं हूँ ज़हूर अली मेहदी और आप देख रहे हैं ज़हूर अली मेहदी यूट्यूब चैनल। मुंगा ओकेबलरी स्टार्ट कर लिया नो नंबर फर्स्ट वर्ड चिकम जमंग सरदे आगदे अबैंडन, सही ना? आ बैन डन ता जमंग सरे वर्ल्ड द इंग्लिश अबैंडन। नो अबैंडन माना था तर्क करना, समान था तर्क करना या छोड़ना। मंगा हम विले शुदे तो सही था यूसीज प्रेखल छोड़ना या किनारा कश होना यूसीज प्रेखल। आगे तो मंगा सवायु अबैंडन बोरतवायु सब औरतवायु अबैंडन तर्क करना छोड़ना सही है तर्क करना यूसीज मतरूक च प्रेखल शेवई नो आगा भाई सही आगा पर आर्केक इस्तेमालीगी सही इस्तेमालीगी आर्केक इस्तेमालीगी सही था आर्केक मतरूक सही है। अवदाद अबैंडन अबैंडन माना था तर्क करना छोड़ना। तासु दिल तो वो रहना बैन है दिस इज जकई च बैन दे तासु आए कना पा पोस्टूनु बानी पा ट्रांसफर बानी सर बैन दे प्रे खाउदे शिवी उस सोग दान निशी का वाले ट्रांसफर मास्पर दा निकी दा से शेवेरे दा बैन दे पी बैन। अबैंडन मतलब से शेशु तर्क करना छोड़ना प्रे खाउदे शिवी। नो दिस सिनोनिम चिकम दी जमंग सारा सिनोनिम सही दा सिनोनिम जमंग सारा सरी سینانم زمانگ سر سری نو ده دی خو مختلف که دیشی نمبر ایک زمانگ سر که دیشی ریلنکویش سشه ریلنکویش سیدم یو آی اس اچ ریلنکویش ریلنکویش مانا سر چونلا پری خودل بل زمانگ سر که دیشی ده دی مانا سرندر منگوائی کنا پوجیان سشوی ده سرندر شوی دی یعنی مطلب ده جنگ پری خودو نورو منگ جنگ نکو بل ٹکے زنگ سر کے دشی ریناؤنس سکے دشی ریناؤنس مانم سدا پرخو دے شوے سی شولا یو سیز پرخو دل نیرا پا ریناؤنس بل ٹکے زنگ سر اتلے شی گیو اپ سشے گیو اپ مطلب سدے چوڑنا سی نا پرخو دل بل زنگ سر ٹکے دیر اتلے شی لیو مانا سر پرخو دل سی دے لیو بل زنگ سر اتلے شی فار سیک سشے رتلے شی فارسیک پارسیک مطلب سدے پارسیک مانا چدن ادارے ترک کرنا چھوڑنا و اصل کی فارسیک چکم دے اندازہ منگ سرا بے وفائی فبارے کی رات لے شی سریش والا چی او سڑے بے وفائی ہو کی اپری دی او بل دنگ سر رفو چکر پبارے کی ہم رات لے شی لکر ڈبل شاہ چی دے نو روپائی مپائی سڑے نو آخ لی او بس لڑ چی غیب غب شی نو ورکی دو دا پارس رات لے شی فارسیک رات لے شی سریش والا رفو چکر ہونا بل زمانگ سارا دے ڈیفارٹ سشے دے ڈیفارٹ پری خودل ڈیفارٹ سیش والا ڈیفارٹ بل زمانگ سارا رات لے شی ریزائن سی دے ریزائن مطلب سارے چھوڑنا پری خودل ریزائن چھوڑنا پری خودل سی دے بل زمانگ سارا رات لے شی ابڈیکیٹ سٹکے ابڈیکیٹ مانا سارا چھوڑنا پری خودل دستبردار ہونا اصل کی زمانگ سر ابڈیکیٹ چیدے نو تخت چوننا سیشور لکھ سنگا چی عمران خان تخت پری خودن دیر پار سر رات لیش ابڈیکیٹ رات لیش بل زمانگ سر رات لیش کوئٹ سیدہ کوئٹ کیو یو آئی ٹی کوئٹ کوئٹ زمانگ سر سر چوننا پری خودن بل زمانگ سر رات لیش ڈسکانٹینیو یو سیز کانٹینیو دے او بل سششو ڈسکانٹینیو شو سششو ڈسکانٹینیو شو بل زمانگ سر سشو نیو شو زمانگ سرا یو کانٹینیو بل ڈس کانٹینیو بل تا زمانگ سرا غستشی ڈراب کنا منگا داوی کنا کیچے ڈراب کو ڈراب ایکسپائر ہم زمانگ سرا کی دیشی یو سیس شو ایکسپائر شو ختم شو نو دا دی سر ریلیٹڈ معنی کی دیشی ابینڈن سمانا کی شو چھوڑنا نو کپر اس کا ساوس سیننم رال چی دی سیننم سرین تاسو دا مختلف سیننم دا دی لکلیشی زمانگ سر اولنے اول کمیو دا ابینڈنو ابینڈن مانا دا ترک کرنا چھوڑنا پری خودل کنارکش ہونا سیشولا دستبردار ہونا دا ٹولی مانی کی دیشی سیشولا ریلنکویش سرینڈر ریناؤنس گیو اف لیو فارسیک ڈیفارٹ ریزائن ابڈیکیٹ کوئٹ ڈسکنٹینیو ڈراپ ایکسپائر دا ٹولی مانی دا دی کی دیشی اوکے سی یو نیکسٹ ٹائم اللہ حافظ